اے واک توکا بار زیرگا آیوکیں وتی معززیں مہمانان، مئے ایم پی اے واجہ مولانا ہدایت الرحمان صاحب، وائس چیئرمین بلدیہ گوادر ماجد جوہر صاحب، سر خدا بخش، واجہ عابد سہرابی، واجہ داد اللہ اور گوادر پریس کلب ءِ صحافیاں، وتی ٹیچرز اور اسٹوڈنٹ درستاں منتواراں۔ اسپیس ویک ہر سال دنیا ءِ مختلفیں بلکہ درائیں ملکانی توکا سیلیبریٹ کنگ بی۔ اے سیلیبریشن 992 ءَ اقوام متحدہ یک فیصلہ ءِ تحت ہر سال پدا سیلیبریٹ کنگ بیگا ایں۔ اور ایشی توکا پاکستان ءِ توکا اے پروگرام ءَ سپارکو کہ پاکستان اسپیس اور اسپیس ءِ کہ استیں ریسرچ اتھارٹی و ایجنسی ایں، آ ایشاں سیلیبریٹ کن۔ اور اے درائیں ہفتگ ءَ درائیں دنیا ءِ ملکانی توکا کہ استیں 4 تاریخ ءَ بگر دانکہ 10 تاریخ ءَ مختلف ایونٹ باں اور ایشانی بنیادی مقصد یکی ایشی کہ دنیا ءِ توکا، انسانانی توکا، چکانی توکا اسپیس ءِ حوالہ ءَ چہ اور سائنس ءِ حوالہ ءَ چہ اور ٹیکنالوجی ءِ حوالہ ءَ چہ دوستی، حب اور ایشی اہمیت ءَ اجاگر کنگ ءَ۔ اور ہر سال یک تھیمے زیرگ بیت، یک الگ موضوع ایں۔ اے سال ءِ تھیم کلائمیٹ چینج ایں اور ما شما زانیں کہ کلائمیٹ چینج یک انچیں مسئلہ اے کہ آئی ءَ نی پورے انسانیت ءِ یک مسئلہ اے سرپد بیگ بیگ ءَ۔ کلائمیٹ چینج ءِ وجہ ءَ چہ کہ استیں دنیا ءِ موسم گرمتر بیان ایں اور آئی ءِ اثرات مئے زندگی ءِ سرا، مئے آب و ہوا ءِ سرا، مئے روزمرہ معمولاتانی سرا کپگا ایں اور ہچ چوشیں ملکے نہیں کہ چریشی ءَ محفوظ ایں۔ تو اے رندی کہ استیں اسپیس ویک ءِ topic space and climate change ایر کنگ بیتگ۔ اے درگت ءَ کہ استیں مئے باندا چہ پوشی دانکہ مختلف روچاں چکانی مختلف پروگرام باں، ما آنی توکا ہم شمارا انوائٹ کنیں۔ یک رندے پدا شمئے آیگ ءِ باز باز مہربانی۔